السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله عندنا الأورثوغراف الوحدة الثالثة الأسبوعان الأول والثاني. l'accord du verbe avec le groupe nominal sujet هذا هو العنوان ديال الدرس. غادي نديرو في هذه الحصة هذه إن شاء الله صفحتان 68 69. j'observe et je découvre ألاحظ واكتشف. غادي نقراو هاد الجملتين اللي عندنا. la première phrase dans ce jardin في هذه الحديقة les fleurs sont هنا اللي بغينا نديرو لا ليزون sont épanouies الأزهار تفتحت. la deuxième phrase le toit de la petite maison est rouge يعني السطح ديال هاد المنزل الصغير أحمر. la première question relève dans chacune de ces phrases le groupe nominal sujet يعني استخرج من كل جملة لو جروب نومينال سوجي. لو جروب نومينال سوجي هو مجموعة ديال يعني يقدر يكون كلمة أو مجموعة ديال الكلمات اللي كتكون لنا الفاعل. دائما يعني كنذكر بها بأن كيفاش غادي ندير باش نخرج لو جروب نومينال سوجي. اول حاجه انني كنقلب على لو فيرب جو شيرش لو فيرب دون لا فراز. دوك الكلمات اللي كيكونوا من قبل منه هذا كيتسمى لو جروب نومينال سوجي. اذا هو لو فيرب دون سيت فراز هو هذا sont épanouis. هذا لو فيرب épanouir conjugué au passé composé. sont épanouis هذا هو le verbe sont épanouis. Donc qu'est-ce qu'il y a avant le verbe هذاك c'est le groupe nominal sujet. dans ce jardin les fleurs هذا c'est le groupe nominal sujet. غير هو هاد dans ce jardin يمكن لينا حتى هي نحيدوها ما نعتبروهاش ان groupe nominal sujet يعني تكون عندي غير les fleurs لانها dans ce jardin indique le lieu. ممكن انني نقول نحيدها ونديرها نجيبها هنايا نقول les fleurs sont épanouies dans ce jardin يعني هذه نقدر نكتبها مع لو جروب نومينال سوجي ولكن ما يعني نقدروا نحيدوها نكتبوا غير les fleurs فقط. دونك غادي نكتبوا لا بروميير فراز نديروها هنايا لا فراز 1. La phrase 1 le groupe nominal sujet يمكن نديرو dans ce jardin les fleurs أو نديرو غير les fleurs نديرو les fleurs. هذا هو le groupe nominal sujet لأن هذه كيف ما قلت لكم dans ce jardin indique le lieu. دونك يمكن لي نجيبها لهنايا نقول les fleurs sont épanouies dans le jardin. ممكن نديرها هنايا يعني ما مرتبطاش بهاد لي فلور هادي ماشي يعني ماشي لاصقه فيها وما يمكنليش نحيدها. لا فراز 2 اول حاجه شنو غادي ندير غادي نقلب على لو فيرب لو toit de la petite maison est rouge. فينا هو لو فيرب هو est rouge. هنايا le verbe sont épanouis هذا le verbe épanouir conjugué au passé composé. هنا le verbe est c'est le verbe être conjugué au présent. donc qu'est-ce qu'il y a avant le verbe c'est le groupe nominal sujet. كاع داكشي اللي كاين قبل من le verbe هذا كيتسمى un groupe nominal sujet. donc le toit la phrase 2 le groupe nominal sujet c'est le toit de la petite maison. هذا كامل un groupe nominal sujet le toit de la petite maison. اللي كنقولوا له un GNS ou bien groupe nominal sujet. وغادي نرجع عاوتاني باش نشوفوا لو جروب فيربال ما حدنا هنايا غادي نشوف لو جروب فيربال. شنو كنعنيو بلو جروب فيربال سي لو فيرب اذا لو فيرب هو هذا sont épanouis لو فيرب بلس لي مو كي فيان ابري. هنا ما عنديش كلمات اللي كيجيو من بعد لو فيرب دونك لو جروب فيربال sont épanouis. هنايا لو جروب فيربال اي روج هذا هو لو جروب فيربال يعني كيكونوا لو فيرب زائد الكلمات اللي كيجيو من بعد منه كيتسمى ان جروب فيربال. دونك هنايا هذا سي ان جي ان اس هذا سي ان جروب نومينال سوجي هذا ان جي ان اس اي روج لو فيرب زائد الكلمات اللي كيجيو من بعد منه كيتسمى ان جروب فيربال جي في كنرمزلو بجي في. يعني هذا كتذكير لو جروب نومينال سوجي اي لو جروب فيربال. نشوف دابا دون لا بروميير فراز le groupe nominal est-il
est-il au singulier ou au pluriel? Et le verbe ou le verbe يعني واش le groupe nominal sujet واش هو في le singulier ولا في le pluriel ونقولوا حتى le verbe واش هو في le singulier ou là في le pluriel. نبداو بلو groupe nominal sujet. Le groupe nominal sujet dans la première phrase هو هذا les fleurs. Donc dans la première phrase le groupe nominal sujet est au pluriel في le pluriel. Le verbe sont épanouis حتى هو au pluriel. Donc dans la première phrase نكتبوها هكذايا باش تقدنا. dans la première phrase le groupe nominal sujet et le verbe sont au pluriel بجوجهم au pluriel. les fleurs au pluriel sont épanouis حتى هي au pluriel لأننا راح صرفنا ils avec s sont épanouis. dans la première phrase donc le groupe nominal sujet et le verbe بجوجهم. Le groupe nominal sujet est au pluriel, le verbe aussi حتى هو au pluriel. Le groupe nominal sujet et le verbe sont au pluriel. بجوجهم ils sont au pluriel يعني بجوجهم في الجمع. Nous d'abord la question numéro 3. Dans la deuxième phrase يعني في الجملة الثانية اللي هي le toit de la maison est rouge. Dans la deuxième phrase le groupe nominal est-il au singulier ou au pluriel et le verbe يعني le groupe nominal sujet واش هو في le singulier ولا في le pluriel ou le verbe حتى هو واش في le singulier ولا في le pluriel. Le groupe nominal sujet هو هذا le toit de la petite maison. le toit donc il est au singulier. هنا كانت عندنا les fleurs pluriel. Le toit il est au singulier. Le verbe est donc il est au singulier. Le groupe nominal sujet et le verbe sont au singulier يعني بجوجهم في المفرد ماشي في الجمع. Donc dans la deuxième phrase غادي نكتب دوزيام بحال هكذايا باش تبقى لي البلاصه. دونك دون لا دوزيام فراز لو جروب يعني في الجمله الثانيه لو جروب نومينال سوجي المجموعه اللي كتدلي على الفاعل مجموعه ديال الفاعل. لو جروب نومينال هنايا نومينال هنايا عندي ان نومينال et le verbe, le groupe nominal sujet et le verbe sont au singulier. بجوجهم ils sont au singulier. عندي le toit de la petite maison et حتى هي au singulier. Donc عندي et هذه conjuguée à la troisième personne du singulier. Ils sont au singulier يعني هما بجوجهم في المفرد. Le groupe nominal sujet et le verbe. Que remarques-tu? ماذا تلاحظ؟ كنلاحظ بأن منين كيكون le groupe nominal sujet au pluriel حتى le verbe حتى هو كيكون au pluriel. منين كيكون le groupe nominal sujet au singulier le verbe حتى هو كيكون au singulier. يعني كنقولوا بأن le verbe s'accorde avec le sujet يعني أن le verbe كيتوافق مع le sujet يعني كيمشي معاه. إلا كان le sujet pluriel حتى le verbe كيكون pluriel. كان le sujet singulier حتى le verbe كيكون singulier. Donc on remarque quand le sujet غادي نبدا من الفوق باش تقدني. غادي نبدا من هنايا. Quand le sujet يعني منين كيكون عندي quand le sujet est au singulier ou bien نكتبو quand le groupe nominal sujet. Quand le sujet est au singulier le verbe est au singulier حتى هو. Le verbe est au singulier. غادي نكمل هنا
يعني منين كيكون لو سوجي في المفرد الفعل حتى هو كيكون في المفرد. عاوتاني لا ميم شوز كون لو فيرب quand le verbe quand le sujet est au pluriel, quand le sujet fait le pluriel, quand le sujet est au pluriel, alors le verbe est au pluriel. حتى le verbe كيكون في البلوريال كيكون في الجمع كيكونوا بجوجهم اما كيكونوا بجوجهم في المفرد او بجوجهم في الجمع. le verbe est au pluriel. او يمكن نقولوا le verbe s'accorde avec le sujet. Je manipule et je réfléchis. Je relève dans le texte de lecture, page 60, 3 phrases qui contiennent. يعني استخرج من النص ديال اللي قرينا ديال لا ليكتور ديال une petite maison de campagne اللي كاينه في الصفحه رقم 60. غادي نخرج منها 3 ديال الجمل التي تتضمن، غادي نشوفوا ماذا تتضمن. un groupe nominal sujet، يعني داك لو جروب نومينال سوجي يعني يكون على شكل ان نون او بلوريال يعني اسم في الجمع، زائد ان فيرب كونجوغي يعني يكون ان جروب نومينال سوجي اللي هو على شكل واحد الاسم في الجمع زائد ان فيرب كونجوغي. هذه هي لا فراز. هنايا في هذاك النص ديال لا باج 60 ما لقيتش يعني ان نون او بلوريال اللي هو سوجي ان نون او بلوريال، يعني لقيت جروب دو مو او بلوريال. شنو درت انايا؟ خرجت منهم داك يعني خرجت غير اسم واحد وكملت الجمله والاخرين حيدتهم، دوك لي جروب دو مو الاخرين حيدتهم خليت غير ان نون او بلوريال. غادي نرجع لهنايا باش نوريكم يعني باش نفهموا علاش كنهضروا. يعني هنايا هذا هو النص une petite maison de campagne، يعني خاصنا نشوفوا يعني لو سوجي يكون على شكل ان نون او بلوريال اسم في الجمع. الجمل اللي فيهم اسم في الجمع ولو فيرب حتى هو في لو بلوريال عندي هنايا بوس دو غرو زاربر sur ces berges poussent de gros arbres، يعني شكون اللي من هي التي تنمو اشجار كبيره. يعني هنايا هذه من بين الحالات اللي كيكون لو سوجي من مور لو فيرب، لان عاده لو سوجي كيكون قبل من لو فيرب. هنا ما عندناش، هنا عندنا دو غرو زاربر. دونك ممكن نقولوا دي زاربر بوس، ولكن هنا ما عندناش. ممكن حتى نديروها دي زاربر بوس، يعني شكون اللي تنمو لي زاربر بوس. نجيبو ونديرو هنايا الجمله الثانيه اللي عندي فيها ان نون او بلوريال اللي هي هذه دو بو دو فلور روج اي جون سون بوزي sur un petit banc de pierre. سون بوزي هذا هو لو فيرب اللي او بلوريال، ولو نون اللي ممكن اللي بان لي انا غادي ندير دو بو وغادي نحيد هاد دو فلور روج اي جون، غادي نحيدها. يعني هذه هي الجمله اللي ممكن ندير. وكاين هاد الجمله عاوتاني اخرى اللي فيها le sujet au pluriel des petits nuages roses qui ressemblaient à un troupeau de moutons. هادو هما الجمل فقط اللي عندنا لو فيرب في البلوريال ولو سوجي حتى هو يعني اللي فيهم لو سوجي في البلوريال. يعني باش يكون عندي ان نون ما لقيتش ان نون او بلوريال وزائد لو فيرب، يعني ما لقيتوش هنايا. دونك شنو اختاريت انا؟ هاد الجمله هذه اللي هي دو بو دو فلور روج اي جون سون بوزي سور ان بوتي بون دو بيير. خليت غير دو بو هذا هو لو نون. كنقول ان بو دو بو هذا هو هو لو نون سون بوزي، وحيدت ديك دو فلور روج اي جون خيتها باش يبقى لي غير ان نون. دو بو سون بوزي سور ان بوتي بون دو بيير. هذه هي الجمله اللي بنت ليا خليتها هنايا. هذه هي الجمله اللي الوحيده اللي ممكن نديرو، او نديرو هذه ديال دي بوتي نياج روز كي ريسومبلي ان تروبو دو موطون. ممكن نخليو غير دي نياج ونحيدو بوتي ونحيدو روز ونحيدو كي، نديرو دي نياج ريسومبلي ان تروبو دو موطون. يعني هادو هما الحالتين الوحيدتين اللي ممكن نديرو. اذا غادي نرجعوا لهنايا. عندي ان جروب نومينال سوجي نون او بلوريال اي ان فيرب كونجوغي. كيف ما قلنا درت هذه دو بو سون بوزي سور ان بوتي بون دو بيير. دو بو هذا لو جروب نومينال سوجي اللي هو هذا سي ان جروب نومينال سوجي هذا على شكل ان نون. ان نون بو سي ان نون كنقولوا ان بو دو بو.
Le groupe verbal, le verbe plus les mots qui viennent après sont posés sur un petit banc. هذا le groupe verbal. ندوزو ل B. Un groupe nominal sujet, groupe de mots au singulier et un verbe conjugué. يعني هنايا خصني نخرج ان جروب نومينال سوجي. هذاك لو جروب نومينال سوجي شنو هو يكون جروب دو مو او سانغولي، مجموعه ديال الكلمات في لو سانغولي وزائد ان فيرب كونجوغي. هذه هي الجمله. دونك هنايا درت ان شون دو بلي encore bien vert était couvert de coquelicots rouges. où est le verbe؟ هو était. فين هو لو جروب نومينال سوجي؟ هو هذا un champ de blé encore bien vert. هذا هو لو جروب نومينال سوجي. يعني على شكل كيف ما قالوا لنا جروب دو مو او سانغولي، يعني مجموعه ديال الكلمات في المفرد. un champ de blé encore bien vert. هذا هو لو جروب نومينال سوجي. و était c'est le verbe couvert de coquelicots rouges. هذا c'est le groupe verbal. يعني من était لهنا c'est un groupe verbal. ندوزو دابا لا فراز سي. ان جروب نومينال سوجي، يعني غادي نخرج ان جروب نومينال سوجي اللي يكون على شكل برونون او سانغولي. برونون او سانغولي يعني ضمير بحال جو بحال تو بحال il بحال نو، ضمير ومن بعد كاين ان فيرب كونجوغي. دونك هنايا كاين عندي هنايا هادي elle est au bord d'une rivière. elle هذا c'est un pronom, c'est un groupe nominal sujet et c'est le verbe وهذا c'est le groupe verbal et au bord d'une rivière. قلنا بان لو فيرب زائد الكلمات اللي من بعد منه كيشكلوا ليا جروب فيربال. elle c'est le groupe nominal sujet، يعني قبل من لو فيرب جروب نومينال سوجي، لو فيرب زائد الكلمات اللي من بعد منه جروب فيربال. غادي ندوزو باش نكملوا الجدول. جو رومبلي سو طابلو سويفون. من خلال هاد الجمل هادو اللي كتبنا، من خلال هاد الجمل اللي كتبنا غادي نعمر هاد الجدول هذا. دونك لا فراز 1 غادي نشوفها لو جروب نومينال سوجي اسكيلي او سانغولي او بيان او بلوريال. اللي كان او سانغولي غادي نكتبو هنا، بلوريال غادي نكتبو هنايا. دونك شنو عندي؟ deux pots il est au pluriel. La phrase 1 deux pots au pluriel. غادي نكتب هنا deux pots، غادي نحاول نصغرها deux pots. نشوفوا دابا لو جروب فيربال. لو جروب فيربال شنو هو هذا sont posés sur un petit banc de pierre. هذا كامل un groupe verbal. هذا GNS un groupe nominal sujet. le groupe verbal sont posés sur un petit banc de pierre. هذا كامل groupe verbal، غير هو ما غيقدنيش هنايا. هو فين في il est au pluriel لان sont posés il est au plurial. دونك غادي نجي نكتبو هنايا في لو pluriel sont posés. ما غيقدنيش، غادي نكتب غير بعض هذا سون بوزي. هذه هي اللي هماني انا، هي هذه سون بوزي. وغادي نكملو سور ان بوتي بون دو بيير. ندوزو دابا لا فراز بي. لا فراز بي عندي ان شون دو بلي انكور بيان فير. هذا هو لو جروب نومينال سوجي. هذا كامل ان جروب نومينال سوجي فين كاين في لو سانغولي. ان شون il est au singulier. دونك عندي ان شون دو بلي. وغادي نكملو بيان فير. البلاصه هنايا ضيقه، كنعتذر على الكتابه يمكن ما بيناش، ولكن راه البلاصه ضيقه. عندنا لو جروب فيربال était couvert de coquelicots. était هذا هو لو فيرب il est conjugué avec la troisième personne du singulier. il était. دونك était غادي نديرها هنايا، هو لو جروب فيربال هذا كامل était couvert de coquelicots rouges. غير حنايا ما غاديش تقدنا، غادي نكتب غير était. اما هو هذا كامل سي لو جروب فيربال. était couvert، اذا couvert de coquelicots rouges كامله غادي نكتبوها تما. لا فراز سي. لا فراز سي عندنا elle est au bord d'une rivière. دونك هنايا عندي في لو جروب نومينال سوجي هو هذا elle c'est le groupe nominal sujet il est au singulier elle. le groupe verbal est au bord d'une rivière. هذا كامل un groupe verbal. donc est هو au singulier. باردون هنايا كان خصني نكتب هذه هنايا était. هاد était راها au singulier كيف ما قلنا، غادي نجيبها لهنا était لانها او سانغولي، ما كانش خصني نكتبها في البلوريال. était couvert غادي نزيد حداها couvert
وغادي نكملو راها او سينغولير. دونك هنايا حتى هنايا اي او بور دون ريفيير الي او سينغولير، اي او بور وغادي نكمل دون ريفيير، au bord d'une rivière الى au singulier. اذا شنو كنلاحظ هنا؟ كنلاحظ هنايا منين كيكون لو جروب نومينال سوجي بلوريال حتى لو جروب فيربال حتى هو كيكون بلوريال، لو جروب نومينال سوجي سينغولير حتى لو جروب فيربال حتى هو كيكون سينغولير. هنايا سينغولير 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 سينغولير، لو جروب فيربال بلوريال، لو جروب نومينال سوجي بلوريال، لو جروب فيربال حتى هو بلوريال. دابا جو روتيان، نقراو جو روتيان ونحاولوا نفهموها. La phrase verbale الجملة الفعلية se compose de deux constituants، تتكون من مكونين اللي هما le groupe nominal sujet et le groupe verbal. le groupe nominal sujet هي المجموعة ديال الكلمات اللي كتكون ليا الفاعل، le groupe verbal هو الفعل والكلمات اللي كيجيو من بعد منه. le groupe nominal sujet se place généralement يعني عادة كيكون avant le verbe قبل من الفعل. كاينين استثناءات اللي كيكون لو جروب نومينال سوجي قبل من الفعل من بعد الفعل بحال هذيك اللي وريتكم في ديك الصفحه رقم 60. دونك il peut être un nom، يمكن له يكون اسم، ان جروب دو مو اولا مجموعه ديال الكلمات بحال اللي شفنا هنايا في ان شون دو بلي انكور بيان فير، يعني هنايا مجموعه ديال الكلمات. اولا يكون برونون بحال هنايا ال يمكن له يكون ان نون اسم بحال بو، يمكن له يكون مجموعه ديال الكلمات بحال ان شون دو بلي، يمكن له يكون ان برونون بحال ال. اكزامبل هنا عطينا مثال لو فون، هنا بعدا مازال ما قريتش هادي. لو فيرب ساكورد افيك لو جروب نومينال سوجي، يعني الفعل كيتوافق دائما مع لو جروب نومينال سوجي، يعني الا كان لو جروب نومينال سوجي سينغولي حتى هذا سينغولي، هذا بلوريال حتى هذا بلوريال. اكزامبل مثال لو فون راموني اون موفيز اودور، يعني الريح كيجيب واحد الرائحه كريهه. لو فيرب هو هذا راموني، لو جروب نومينال سوجي هو لو فون، و لو جروب فيربال راموني اون موفيز اودور. اذا فاش كان هنايا لو سوجي او سينغولي حتى لو فيرب كان او سينغولي راموني، درنا لو فيرب في لو بلوريال لي فون الرياح، راموني زدنا لها لا تيرمينيزون ديال لو بلوريال ا اي او ان تي. دابا غادي نمروا للصفحه رقم 69. الصفحه رقم 69 هي تتمه ديال l'orthographe, l'accord du verbe avec le groupe nominal sujet. هاد الصفحه هذه كنديروها في الاسبوع الثاني. دونك جو مونطرين اتدرب. Je relie le groupe nominal sujet au groupe verbal qui lui correspond، يعني غادي نربطوا le groupe nominal sujet مع le groupe verbal اللي كيناسبو. groupe nominal sujet عندي هنايا il avec s، je، mon père et moi، وعندنا vous، وعندنا هنايا sa maman. sa maman بحال عندي هنايا elle، sa maman بحال عندي هنايا elle. mon père et moi بحال عندي هنايا nous، لان انا وبابا بحال عندي هنايا نو. دونك هنايا في لو جروب فيربال عندي travailler dans une réserve، يعني هنايا كنشوف لي تيرمينيزون ديال لي فيرب. travailler اي او زد هذا سي لو فيرب travailler، conjugué avec vous، يعني conjugué à l'imparfait avec vous، يعني هنا غادي نربطها مع vous، يعني avec vous غادي نربطها مع vous هنايا. prenez soin des animaux، كنشوف لا تيرمينيزون AIT. AIT شنو هي؟ اذا ماشي il avec s، ماشي je، لان AIT هذا l'imparfait. دونك لا تيرمينيزون ديال l'imparfait هذا AIT مع من كتكون مع elle، elle prenez ou bien sa maman prenez. aimons jardiner، لا تيرمينيزون هنا عندي ONS ديال من هاد لا تيرمينيزون ديال نو، دونك هادي مع هادي. عندنا هنا faisait AIENT، هذا سي لو فيرب فير conjugué à l'imparfait. هاد AIENT مع من كتجي مع il avec s، دونك غادي نديوها لهنايا il avec s. sensibiliserait les gens à la protection de l'environnement. sensibiliserait هاد لو فيرب sensibiliser، يعني حنا بلاتي غادي نشرح بعدا هاد شنو درنا هنايا اولا حتى نكملو غادي نشرحوهم كاملين. sensibiliserait يعني هنايا لا تيرمينيزون ديال لو فيتور، جو مع جو،
je sensibiliserai les gens à la protection de l'environnement. Donc هنا غادي نبدا il faisait du recyclage du plastique يعني هما كيديروا اعاده تدوير ديال البلاستيك. اعاده تدوير يعني ان اعاده الاستعمال ديال البلاستيك. je sensibiliserai les gens à la protection de l'environnement يعني انا كنحسس كندير تحسيس للناس لحمايه البيئه. mon père et moi يعني انا والاب ديالي mon père et moi aimons jardiner يعني كيعجبنا نديرو ديك الاعمال ديال الحديقه. vous travaillez dans une réserve يعني انتم تعملون في محميه. sa maman prenez soin des animaux يعني الام ديالو كتعتني بالحيوانات. j'écris les phrases suivantes au pluriel يعني اكتب الجمل التاليه في الجمع. l'écologiste s'occupe de la nature. الايكولوجي يهتم بالطبيعه. يعني غادي نديروا هذه الجمله هذه في الجمع يعني لو سوجي غادي نديروا في الجمع les écologistes الايكولوجيون les écologistes s'occupent. هنايا لو فيرب غادي ندير له لا تيرمينيزون ديال لان لو سوجي الي او بلوريال لو فيرب اوسي دوا اتر او بلوريال غادي ندير لا تيرمينيزون ديال لو بلوريال او ان تي. s'occupe de la nature. point. je défends les gens de polluer la plage عفوا. je défends les gens de polluer la plage يعني انا كنمنع الناس باش يلوثوا الشاطئ. donc le pluriel ديال je هو nous défendons donc nous le sujet il est au pluriel, le verbe aussi il est au pluriel. nous défendons les gens de polluer هادشي الاخر ما غيتبدلش de polluer la plage. la phrase c'est l'ours polaire est un animal en voie de disparition. الدب القطبي هو حيوان في طريق الانقراض. donc l'ours le pluriel ديال l'ours c'est les ours. الدببة القطبية les ours polaires غادي نزيدو اس البولير الدببة القطبية. اي le verbe est غادي نديرو له sont des animaux. le pluriel ديال ان هو des animaux. الدببة القطبية هي حيوانات في طريق الانقراض en voie de disparition. هذه ما غاديش تبدل لينا en voie de disparition. كيبان لي يمكن بان الكاميرا ماشي هذيك ما كتصورش مزيان مضببه. يمكن الا ما كانش باين لكم مزيان قولوها ليا وباش نعاود الفيديو. l'arbre nous donne de l'oxygène. donc le pluriel ديال l'arbre c'est les arbres. الاشجار avec s. nous donne تعطينا nous donne الأشجار تعطينا. donc donne s'accorde avec le sujet اللي هو les arbres. les arbres nous donnent de l'oxygène. تعطينا الأكسجين. je m'évalue. j'écris correctement le mot entre parenthèses. c'est mère. إذن هنايا غادي تكون عندي est propre. donc le verbe est au singulier, le sujet aussi doit être au singulier. donc c'est le singulier ديالها cette mère يعني هذا البحر هذا cette mère غادي نحيد الاس. cette mère est propre يعني هذا البحر نظيف. La réserve naturelle, sont protégés, il est au pluriel. Donc, le sujet doit être aussi au pluriel. Les réserves naturelles,
المحميات الطبيعية. المحميات الطبيعية ناتوريل، غادي نشوف نحاول نقادها هنايا. ناتوريل نزيد او اس سون بروتيجي. ال عندي ام لا ناتور، هنايا ام الي او سينغولير، دونك ال غادي نديرها سون اس. ال ام لا ناتور. عندي هنايا سون فخير، لو habiter هنايا AIENT le pluriel، le verbe est au pluriel، donc le sujet aussi doit être au pluriel، يعني خصو تا هو يكون في الجمع. غادي نديرو سي فخير يعني خوتو. habiter خوتو كيسكنوا في الباديه، ماشي خوه كيسكنوا، هذه راه habiter كيسكنوا، دونك سي فخير وغادي نزيد لها اس. habiter à la campagne. هكا كنكونوا سالينا الصفحه رقم 69. الى حصه مقبله ان شاء الله. شكرا جزيلا على المتابعه والى اللقاء.